መርሲ ኮርፕስ ተባለ ተካል ገባር ሰናይ ምስ ደስታ ቢዝነስ ግሩፕ በመትሕባር አበይ ወረዳ ዶጓዓ ተንቤን ዝርከቡ 160 ሓረስቶት ነብሰ ወከፎም 50 ኪሎ ሙሩዝ ዘርኢ ስርናይ ሓጊዙ ስእነት ሙሩዝ ዘርኢ አጋጢምዎም ከም ዝነበረ ዝሓበሩ ሓገዝ ተገብረሎም ሓረስቶት እቲ ደገፍ ሙሩዝ ዘርኢ ምህርቶም ንምድንፋዕ ከም ዝሕግዞም ይዛረቡ ክንዘርኦ ክንብርክቶ ንጽሃዮ ክንጽሃይና ዳሪያቲና ቀሪም ዋያንኒ قريب عبقالني أنتم زيتو مسئلنانيو فرياس بصرياتي وصلنا بدس له لا يأخلو خزي هو من النجارة السنة يصبغ يوم لصبغ راحتها سلالهونا نحنا لصبغ كنتقم لسالسة حريسة مريتي كوعلة زرقي حدش زرقي على صقي بدن بقتتي أتو زي محجازو تعم دستني أنا أسأل الزرق زي وسيدنا بزح مهر تحافيسنا نبزح جبار هنا الشجاجر كلنا راحتات لا ألتا دلتا الزرق ألتا دلتا تقيمنا لعمتها تصبق في الرياض بسلام برهوا بقسانة جرنا جبرنا لو تصبق لو تنخ الشجاجر عوي تسفلن أتي دقة في مرود زرقي بكلاستر نستود دبو حرستوز كما استوها بزجلسوا أتحاباري زراعتين هورتي كالتشرن وردا دوقعاتين بين أيت ماموي جبر مريم مهرتي نمسسان مستوم حرستوت عدلاي مردا كما زجبرة يبرهو زرز عدل زلو كل ما كلاستر سودو يوم أو كما حمادتي كلاستر مفريت حرستوت على وانا سلزين تنت أوياتات الموديلاتنا يصيرنا مفريتيهم خذهم حرستوس زيهم تناي مريت مدلاو سكال خالاي سالسة حريسهم يوم كلا مدواري لوصيهم يوم سلز تاخذ تدليهم زريعة كوزهم حرستوس زيهم بفولي زازر زيها وسيدهم نخالي مع الله كي تعل نكيت أفافوا عوي مردات غيرنا سلزيهم خذوا وسيدهم بمسمر خزارون سكاب بمسمر مزرعة تردادين أنا مالتي تكال جبار سناي مرسي كوربس حضرت قرب مروز زرقين مقلال علمو عبر 4 وردات تግራይ حجز يجبر كم زلو زحبرو مناجر بروجرام وحسنة زرقي اتتكال ايت عبب زريهون نتوم حرستوت عدلاي كتتل اندقافن كم زجبر دما يجلسو عند تግራይ هون 4 ወረዳዎች ላይ ነው ይሄንን ፓይለት ያረን ያለ ነው ከም ትግራይ ኣብ 4 ወረዳታት ኢና ሓገዝ ምሩጽ ዘርኢ ንገብር ዘለና ኣብ ወረዳታት ረጓዓተን ቤን እንባላጀ እንዳመኾንን ረያ ዓዘቦን ብጠቕላላ ን880 ሓረስቶት እንሓገዝና ንርከብ ዕላማ ዝደገፍ ኣብ ሓረስቶት ዘሎ ሕጽረት ዘርኢ ምቅላል እዩ ንዘሪ ጥራሕ ክውዕል እዩ ድማ ዝፍቀድ እዚ ሓገዝ ምሳካፈፈልና ውን ነቶም ሓረስቶት አድላይ ክትትልን ቴክኒካል ደገፍን ክንገብር ኢና ይሄን ዲስትሪቢዩት ካረግን በኋላ ያ ነገር ክትትልና ድጋፍም ቴክኒካል ድጋፍም እናረጋለን ማለት ነው እቲ ምሩጽ ዘርኢ ደረጃው ዝሐለውን በሰሙያ አስተረጋገጸን ከመ ዝኾነ ድማ ዳይሬክተር መሸጣ ዕደጋ ደስታ ቢዝነስ ግሩፕ አይተ አረጋው ኪሮስ ይረዱ ደረጃው ዝሐለወ በሰሙያ አልተፈተሸ ሰርቲፋይድ ዝኾነ እዩ ተስንዳያው ዝነወለለና ዳካ ይዝባሃል ዓሌቱ ሓረስታይና ካብ ጸገም ዝወጸሉ ዓርሰ ምግብ ወሕስና ዘረጋግጸሉ መንገድ መምራይ ደስታ ቢዝነስ ግሩፕን በዚ መሰረት እዩ ስራሕትን ሰርሐለለና ሕዝ ማለት እዩ ኣብ ቢሮ ሕርሻና ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ክኢላ ልምዓት ዝራእቲ አይተ ፍስሃ በዛብህ ብወገኖም ሓረስቶስ ዝረኸብዎ ደገፍ ኣብ ማዕላው ከውዕልዎን ከባዝሕዎን ከመ ዝግባ ምዒዶም ናሙሉእ ፓኬጅ ቀይርኩም ንዕንዘልያ ማዳበርያ ንዕንዘልያ ድኹዒ ንዕንዘልዩ ናይ ጠልም ዕቃ ኩነታት بكتا قطع ملعي خدمة توسخي نزقط زلوا حرستاي وتتقوم لنا على هون حرستاي وتتقوم لنا تفطروا تن توسرون زري باقباو كتقوم لنا كتدخل لكم كتبازح وين كتدخل لكم نزقط العمد كتقوم لنا كتدخل لكم